منگی کرو دعا، شالا کسے 4 یا 5 سال دے ٻچے دی ماں نہ مرے۔ جی بسم اللہ، جنہاں ہیک کیتی ہے، ماں حسین دی راضی ہونے۔ اللہ نہ کرے کہیں 4 یا 5 سال دے ٻچے دی ماں مر ونڄے، وت پہلی رات انہاں کیتے ایویں ہوندی ہے جیویں قیامت دی رات ہووے۔ 4 جمادی الثانی دی رات میݙی سیݨ زینب روایت کریندی ہے، بی بی کیا ݙٹھا ہے، مولا حسین گھر کوئی نہیں۔ بی بی اتھاں آئی ہے جتھاں بابا علی اللہ دی عبادت پیا کریندا ہا۔ میݙی سیݨ نے ویݨ کیتے ہوئے ہک دا ہک ویݨ کرݨا ہے۔ بی بی آہدی ہے، سر اپݨا سجدے توں چا، بابا میݙے نال آ، چن ویر کوں، شبیر کوں، دلگیر کوں گھر گھن کے آ۔ مولا علی نے دھیاں کوں نال لئے، کیا ݙٹھا نے؟ مولا حسن نے روندا آندے، چوٹیاں ہوا چ اݙیاں آندیاں ہن۔ عالیہ سیݨ دی آواز آندی ہے، حسن ویر، میݙا حسین کن ڳئے؟ حسن مڑ رنے تے رو کے آہدے، قبراں تے جھݨ جھݨ کے او ٹکراں مریندا ودے، کیوں چھوڑ ڳئی ہیں میکوں ہکلاں مرے۔ جی بابا میں نوکر، جی بابا میں نوکر۔ مولا حسن رنے تے رو کے آہدے، قبراں تے جھݨ جھݨ کے او ٹکراں مریندا ودے، کیوں چھوڑ ڳئی ہیں میکوں ہکلاں مریندا ودے۔ ویرن کوں گھر گھن کے آ، پیندئی تاں پاݨی پلا۔ مولا علی نے دھیاں کوں نال لئے، بی بی زہرا دی قبر تے ہن۔ کیا ݙٹھا نے؟ مولا حسین ماں دی قبر نوں ڳل نال لئی پیا، رو کے آہدا پیا، منہ اپݨا پترا کولوں ݙس کیوں لکیندی ہاویں، داغ تماچاں دے ہیں جیڑھے چھپے۔ جی بابا میں نوکر۔ رنے مولا حسین تے رو کے آہدا پیا، منہ اپݨا پترا کولوں ݙس کیوں لکیندی ہاویں، داغ تماچاں دے ہیں جیڑھے چھپیندی ہاویں۔ ݙس تیکوں کئیں ماریا، قاتل دا ناں چا ݙسا، اماں ݙسا کربل دا شاہ، رو رو کے پچھدا رہیا۔ مولا علی نے پتر کوں چایا، ہاں دے نال لایا۔ اکبر دے بابے نے ہݨ نانے دے روضے آلے پاسے منہ کیتا ہے، رنے تے رو کے آہدے، نانا ݙس نانا، امت تیݙی دروازہ کیوں ساریا، گھر آ کے ماں میری نوں ول انہاں کیوں ماریا؟